امام المرسلین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی حسین نازنین محمد مصطفی محبوب دا اللہ دے محبوب دا عالمان محبوب دا اللہ دے محبوب دا عالمان و محبوب دا اللہ دے محبوب دا عالمان دے حبیب بہترین محمد مصطفی دے حبیب بہترین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دہر چاد اعلی دہر چان زیبا دہر چاد اعلی دہر چان زیبا دہر چاد اعلی دہر چان زیبا اولین آخرین محمد مصطفی اولین آخرین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی و امام المرسلین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دے مکی مدنی قریشی ہاشمی دے مکی مدنی قریشی ہاشمی دے مکی مدنی قریشی ہاشمی دے صادق او امین محمد مصطفی دے صادق او امین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی امام المرسلین امام المرسلین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی او مزمل مدثر دے رؤوف او رحیم مزمل مدثر دے رؤوف و رحیم مزمل مدثر دے رؤوف و رحیم دے طه او یاسین محمد مصطفی دے طه او یاسین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی امام المرسلین امام المرسلین امام المرسلین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی یار من نورهم بشرا دهر چان بہترا یار من نورهم بشر دہر چان بہتر یار من نورهم بشر دهر چان بہتر کل نور مبین محمد مصطفی کل نور مبین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی دیر حسین نازنین محمد مصطفی و امام المرسلین محمد مصطفی
امام المرسلین محمد مصطفی ډېر حسین نازنین محمد مصطفی ډېر حسین نازنین محمد مصطفی وای رحمت علی یم غلام د نبی وای رحمت علی یم غلام د نبی وای رحمت علی یم غلام د نبی د مزړه تسکین محمد مصطفی د مزړه تسکین محمد مصطفی ډېر حسین نازنین محمد مصطفی ډېر حسین نازنین محمد مصطفی وای امام المرسلین محمد مصطفی امام المرسلین محمد مصطفی ډېر حسین نازنین محمد مصطفی ډېر حسین نازنین محمد مصطفی ډېر حسین نازنین محمد مصطفی صلی الله علیه وسلم.